باب اول، آفرینش. جٚه اول چیزی نوبو. نه زیمین بو، نه آسمان. نه آب بو، نه خوشکی. نه اینسان بو، نه حیوان. هیکس جز خودا نیسه‌بو. همه جا ظلمات بو. خودا بفرمأسته: روشنایی ببه. هو وخت ظلماتٚ دیلٚ جا روشنایی بیرون بمو. خودای او روشنایی جا خوش بمو و بوگفته: روشنایی روز دوخوأده ببه و تاریکی‌یم شب. اطویی خودا روز و شب به وجود بأورده. دومی روز خودا زیمین و آسمان چأکوده. آسمانٚ جور ابر بو و زیمینٚ سر آب. سومی روز خودا آبی کی زیمینٚ سر نهه‌بو، ای طرف ببرده و اطویی خوشکی آشکار بوسته. زیمینٚ سر جور واجورٚ دار و درختأن و رنگ وارنگٚ گولأن چأکوده. خودا زیمینَ بیده و جٚه انکی دار و درختأن، میوه، گول و غونچه، روخان، دریا و کویأنَ چأکوده‌بو، خوشحال بوسته و اوشأنَ پسند بوکوده. چارمی روز خودا آسمانٚ میأن خورشیدَ خلق بوکوده کی روز روشن‌تر ببه. ماه و ستاره‌یأنَ چأکوده کی شبٚ دورون تاریکی کمتر ببه. خودا خورشید، ماه و ستاره‌یأنَ فندرسته و خوشحال بوسته. پنجمی روز خودا زیمینٚ آبانَ بیده و بوگفته: آبانٚ دورون ایتأ عالمه جانور زندگی بوکونید. هو لحظه روخانأن و دریایأن کوجه‌دانه و پیله‌دانه جانورأنٚ جا پورَ بوستید. بزین خوداوند بوگفته: آسمانٚ دورون پرنده‌یأن پورَ بید. هو وخت رنگ وارنگ پرنده‌یأن آسمانٚ میأن پرواز بوکودید. خودا پرنده‌یأن و دریا جانورأنٚ وسی خوشحال بوسته. شیشمی روز خودا زیمینَ حیوانأنٚ جا پورَ کوده. بزین خودا اینسانَ خلق بوکوده و بوگفته: زیمین و تومامٚ چیزأنی کی من خلق بوکودم فرمانروایی بوکونید و اوشأنَ مراقب بیبید. خودا خو کارأنٚ جا خیلی خوشحال بوسته. هفتمی روز خودا آرام گیفته.